پرسوں آپ ٻیٹھن حضرت بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ تعالیٰ علیہ، تے ہک ہندو آ ڳئے، عرض کردے، سوہݨا، میرا دل کردے، میری ہک بیٹی ہے، دھی ہے، تے اے اپݨے گھر چ رکھو تے تہاݙی خدمت کرے، تے او تہاݙی خدمت کریسی تے میں خوش ہوساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہک کراڑ ہندو ہے، توجہ فرما، غور کر۔ آپ نے فرمایا، بابا ٹھیک ہے، توجہ نہ سہی۔ ٹھیک ہے، ہݨ او گھر آ ڳئی ہے تے اوندی ڈیوٹی لڳ ڳئی ہے کہ گھر دا کم کرݨا ہے تے فلاݨے بھاݨے توں اے ݙدھ وی لے کے آوݨا ہے، توجہ فرما۔ سبحان اللہ۔ ہݨ غور کرسو، کجھ عرصے بعد آہدی ہے، سوہݨا کرم فرماؤ، میرا دل کردا میں کلمہ نہ پڑھ لاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ غوثیہ۔ تے کلمہ پڑھ لیس، مسلمان ہو ڳئی ہے۔ واہ واہ۔ آہدی ہے حضرت، تے کلمہ پڑھاوݨ والا کون ہے؟ حضرت بہاؤالدین زکریا۔ واہ واہ، سبحان اللہ۔ کلمہ پڑھ لیس، توجہ فرما، آکھے سوہݨا بس تہاݙے تے میرے درمیان ڳالھ رہے، میرے اماں بابے نوں ݙسݨا نہیں۔ سبحان اللہ۔ میں کلمہ پڑھ لیے۔ اچھا، ہݨ کلمہ پڑھ لیس، نماز دا طریقہ سکھ رہی ہے، نماز یاد پئی کریندی ہے، کلمے یاد کر رہی ہے۔ توجہ فرما، غور کرائے، ہک دن آپ تشریف فرما ہن، حضرت شاہ رکن عالم نوری حضوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ موجود ہن، ایویں شور جو مچے۔ آپ نے فرمایا، پتر پتہ کر کیاں شور ہے؟ حضرت شاہ رکن عالم نوری حضوری جس ویلے ڳئے، ونڄ کے تکیا نے، پتہ کیتے نے کہ ہندوواں دی بچی فوت ہو ڳئی ہے اور مر او ڳئی ہے بابا جیڑھی ساݙے گھر کم کریندی۔ تے ہندو چائی ویندن اپݨے طریقہ کار دے مطابق، او ویندے پئن، ساڑݨ واسطے لے کے ویندے پئن۔ آپ فرمیندن، شاہ رکن عالم ونڄ انہاں نوں روک، میں آندا پیاں۔ آپ نے روکے، حضرت بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ تعالیٰ علیہ آپ ٹرے، آپ نے فرمایا، بھائی رک ونڄو، اے تہاݙی نہیں، اے ساݙی ہے۔ سبحان اللہ۔ اے ساݙی ہے۔ تہاݙی کیوں ہے؟ ڄمی ساݙے گھر اچ ہے، پلی ساݙے کول ہے، جوان ہوئی ہے، تہاݙی کیوں؟ آپ بس اس ڳل نوں چھوڑو، اے تہاݙی نہیں، ساݙی ہے۔ انہاں آکھیا، نہیں ہو سکدا جی۔ فرمایا، آپ نے آکھیا، چلو اے تہاݙی ہے نا، اینوں ٻلواؤ۔ تہاݙے نال کون ہے تے تہاݙی ہے تے ساݙے نال کون ہے؟ سبحان اللہ۔ ہندو ہن، کراڑ ہن۔ او ڳئے، ہݨ پیو ڳیا، انہاں آکھیا متاں ٻول ہی پووے۔ جی ہاں۔ پتر ٻول تاں سہی، میں تیرا ابا ہاں، میں تینوں پالیا ہے، وݙی ہوئی ہے میرے گھر اچ، انہیں کے ٻولݨا؟ جی ہاں۔ اچھا غور کرے، بندہ ٻلیندا اوندے نال ہے جیندے نال بݨی ہوئی۔ بݨی ہوئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا غور کر، ماما آ ڳئی، چاچا آ ڳئی، سارے آ ڳئے، انہیں کے ٻولݨا ہا؟ ہݨ حضرت بہاؤالدین زکریا ملتانی آپ نیڑے نہیں ڳئے، جتھے کھڑے ہن نا، اتھاؤں کھڑو کے انہاں کوں منتر نہیں پڑھیا، کجھ نہیں پڑھیا۔ انہاں آکھیا، پتر جلدی چا کیتی ہے، جلدی چا کیتی ہے تے ݙسائی نہیں تے سویرے ݙدھ بھاݨے توں کون لے آسی؟ او بچی اٹھی ٻیٹھی آکھے، سائیں سویر تاں ہووݨ ݙیواں، ݙدھ نہ لے کے آواں، پچھے گلہ ݙیواں۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ نعرۂ حیدری۔ یا علی۔ سبحان اللہ۔ کون لوگ ہن؟ الناظر الی ولی اللہ عبادۃ۔ اللہ والے دا دیدار کرݨا وی عبادت ہے۔ بے شک، سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، النظر الی کتاب اللہ عبادۃ، اللہ دے پاک قرآن دی زیارت کرݨا وی عبادت ہے۔ میں پنج تنی حدیث پاک تہاݙے سامݨے پیش کر رہا۔ اس حدیث پاک نوں پنج تنی تے پنج تن پاک نوں آپاں منݨ والے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچھا، غور کرسو، توجہ فرماسو۔ فرمایا، پاک قرآن جے توں چاہنا نا رب دے نال میں ڳلاں باتاں کراں، قرآن دی تلاوت کیتی کر، ایویں سمجھ جو اللہ پاک نال میں ڳلاں باتاں کریناں۔ سبحان اللہ۔ زیارت کر، تلاوت کر، عبادت ہی عبادت ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور ارشاد فرمیندن، قرآن پاک دے وچ نا ہک سورت ہے جیندیاں 30 آیتاں ہن۔ توجہ ہے نا سائیں؟ تے مہینے دے دن کتنے ہن؟ 30۔ فرمایا کہ اے اگر ہک آیت بھی روزانہ یاد کرے نا، مہینے اچ پوری سورت یاد ہووے۔ سبحان اللہ۔ تے او سورت دا ناں ہے ملک۔ اچ پڑھ سبحان اللہ۔ سبحان اللہ۔ فرمایا سورہ ملک رات نوں روزانہ پڑھ کے اگر سمسیں نا، قبر دے وچ عذاب تیرے قریب آوݨا ہی کوئی۔ سبحان اللہ، بے شک، بے شک، سبحان اللہ۔ ملک دا روز محشر تینوں بخشوا کے جنت وچ لے ویسی۔ سبحان اللہ، واہ واہ۔ توجہ ہے؟ بے شک، بے شک۔ مسلمانوں، میرے پیارے محبوب دے غلاموں، ضرور غور کر، اساں عمل تے کروں۔ سبحان اللہ۔ سبحان اللہ، غور تے کر۔ فرمایا، النظر الی الکعبۃ عبادۃ۔ سبحان اللہ۔ فرمایا، کعبے نوں ویکھݨا وی عبادت ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ڳئے بندے عمرے کر لین، جے تھکا ٻیٹھا ہے، عمرہ نہیں کر سڳدا، بس ایویں ٻہہ کے خانہ کعبہ نوں ݙٹھی رکھ۔ سبحان اللہ۔ عبادت ہی عبادت۔ سبحان اللہ، واہ واہ۔ سبحان اللہ۔ زیارت کیتی رکھ، دیدار خانہ کعبہ دا کردا رہ، عبادت ہی عبادت ہے۔ سبحان اللہ۔ پر غور تے کر، توجہ فرما۔ مسلمانوں، میرے پیارے محبوب دے غلاموں، فرمایا، رات نوں جس ویلے سم نا، عشاء دی نماز پڑھ کے جلدی سم ڳیا کر، تاکہ فجر دی نماز تے توں وقت تے اٹھی سکیں۔ تے عشاء دی نماز تے پڑھ کے جیڑھے ویلے سمݨے نا، سمݨ دا مسنون طریقہ جیڑھا نا، اینج سم جو تیرا منہ خانہ کعبہ والے پاسے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تیری چارپائی ایویں وچھی ہوئی ہووے کہ منہ کعبے والے پاسے ہووے۔ حضور ارشاد فرمیندن، توں ساری رات ستا رہسیں تے تیرے نامہ اعمال دے وچ عبادت لکھیندی رہسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ذرا غور تے کر، توجہ فرما۔ مسلمانوں، میرے پیارے محبوب دے غلاموں، لیکن توجہ فرماسو، فرمایا خانہ کعبہ نوں تکݨا عبادت ہے۔ سبحان اللہ۔ اور ہݨ جاڳدے ٻیٹھو۔ سبحان اللہ۔ سرکار جس ویلے ڳئے نا، سبحان اللہ۔ اس مکہ فتح ہوئے تے ڳئے خانہ کعبہ نوں ونڄ کے جس ویلے بتاں توں صاف کیتے نے، تے کجھ بت ہن اچے ہن۔ فرمایا، علی آؤ نا ذرا میرے موڈھے تے چڑھو نا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کھڑے ہوا کے سبحان اللہ۔ سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ میرے موڈھے تے چڑھو نا، عرض کیتی، سوہݨا، بے ادبی ہے، تساں میرے موڈھے تے چڑھو۔ حضور ارشاد فرماندن، علی، نبوت دا توں بوجھ سہار کوئی نہ سڳسیں۔ آ، میرے موڈھے تے چڑھ کجھ۔ اچھا، میں تہاݙے کول پچھنا، اے کھڑو کے اشارہ کرن، چن ݙو ٹوٹے ہو ونڄے، بت زیادہ اچے ہن؟ اللہ، اللہ، واہ، واہ۔ جاڳدے ٻیٹھو، سمجھ ہی نہیں آئی۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ ذرا غور تے کر، توجہ فرما۔ اے پہاڑی تے کھڑو کے اے چن دا اشارہ کیتا ہے، چن ݙو ٹکڑے ہو ڳئے۔ چن اچا ہے یا بت اچے ہن؟ توجہ فرما۔ ایویں اشارہ کر، بت ترٹ نہیں سڳدے۔ توجہ فرما۔ آکھو علی دی شان دی ݙکھاؤ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ علی آ میرے موڈھے تے چڑھ۔ اچھا، میں اپݨے بابے دی تعریف کراں۔ سبحان اللہ۔ تہانوں چنڳی لڳدی پئی ہے؟ سبحان اللہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے موڈھے تے چڑھن تے جس ویلے بت تروڑن لڳے نا، عرض کردن، سوہݨا اجازت ݙیو، عرش دے پاوے نوں پکڑ کے چھک لواں۔ سبحان اللہ۔ عرش دے پاوے نوں پکڑ کے چھک لواں۔ توجہ فرما۔ لیکن غور کر، جس ویلے آپ حضور دے موڈھے توں تلے لتھن نا، جمپ مارے تے لتھن تے آپ مسکراندے کھڑن، علی صاحب۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ فرمایا، علی مسکراندا کیوں ہے؟ آکھے، سوہݨا، عرش توں تلے لتھا، مینوں ہویا ہی کجھ نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ہستیاں کون ہن میرے پیارے محبوب دے غلام؟ اللہ، سبحان اللہ۔ ٻولو۔ کوئی شان وچ کمی نہیں آندی اگر تساں نہ ٻولیسو۔ سبحان اللہ۔ مولا علی دی شان وچ کوئی کمی آندی؟ نہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ غور کر، توجہ فرما۔ میرے پیارے محبوب دے غلامو، ذرا غور کر۔ اچھا، اے بتاں توں صاف ہو ڳئے خانہ کعبہ۔ فرمایا، بلال ہݨ چھت تے چڑھے نا تے اذان ݙے۔ سبحان اللہ۔ جنہاں نوں پتہ ہے اچی آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہائے ہائے، آپ نے غلاماں دی شان تے ݙے، جیڑھے حضور دے غلام بݨ ڳئے، آکھو ڳل ساری سرکار۔ بے شک، سبحان اللہ۔ یا بلال ہر ویلے امیہ کول کٹیندا ہئی، مریندا ہئی۔ غلام آئی، توجہ فرما، نسبت جو بݨ ڳئی ہے سرکار نال۔ ہݨ خانہ کعبہ دی چھت تے کھڑا کرے، کیوں؟ آکھو ڳل ساری سرکار دی ہے۔ اچی آکھو نا، ڳل ساری سرکار دی ہے۔ اے نہ آہر دی ہے، نہ پار دی ہے۔ ڳل ساری۔ خانہ کعبہ دی چھت تے کیوں چڑھا کھڑا ہے؟ غلام آئی۔ غلام آئی۔ توجہ فرما۔ آکھو ہتھ ݙتے آمنہ دے لال دے ہتھ ہے، سبحان اللہ۔ تے سائیں کعبے دی چھت تے چڑھا ݙتے۔ سبحان اللہ۔ فرما بلال خانہ کعبہ دی چھت تے چڑھ، اذان ݙے۔ اللہ۔ حضرت بلال سائیں چڑھے کھڑے خانہ کعبہ دی چھت تے، تے چپ کھڑے، خاموش۔ فرما بلال اذان کیوں نہیں ݙیندا؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آکھے سوہݨا سمجھ نہیں آندی۔ مدینے پاک وچ کھڑو کے اذان ݙتی ہے، منہ کعبے والے پاسے۔ سبحان اللہ۔ احد وچ کھڑو کے اذان ݙتی ہے، منہ کعبے والے پاسے۔ طائف وچ کھڑو کے اذان ݙتی ہے، منہ کعبے والے پاسے۔ تبوک وچ کھڑو کے اذان ݙتی ہے، منہ کعبے والے پاسے۔ خیبر وچ کھڑو کے اذان ݙتی ہے، منہ کعبے والے پاسے۔ دنیا دے جیڑھے کونے کھڑو کے اذان ݙیوو، منہ کعبے والے پاسے۔ اڄ کھڑا کعبے دی چھت تے، منہ کیڑھے پاسے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، بلال گھبراوݨ دی لوڑ نہیں، میرے خزانے دے وچ رحمتاں دی تھوڑ نہیں۔ کھڑے کعبے دی چھت تے، ایویں کر منہ چا کر زہرا دے بابے دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ، میرے پیارے محبوب دے غلامو، غور تے کر، اے کعبے دا وی کعبہ۔ بے شک، بے شک۔ بولے تے نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جھکا کیڑھے پاسے؟ حضور دی ولادت والے کمرے والے پاسے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او کمرہ کھڑا ہے، توجہ فرما، اڄ ہی غور تے کر، سائیں آون، خانہ کعبہ وی آکھو جھک جاوے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے آہدے، اساں حضور واسطے نہیں سے اٹھیندے۔ توجہ ہے؟ اڄ کوئی وݙیرا آ ونڄے، ہے سئیں، بزرگ آ ونڄے، آپاں اٹھی کھڑو نے۔ ہے سئیں، توجہ ہے؟ تے حضور تے سلام پڑھݨا ہووے، آہدے نہیں نہیں، اٹھیوݨا نہیں۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ کیوں؟ آکھے جو نظر تاں آندے کائے۔ استغفر اللہ۔ میں کہ رب نظر آندے، اٹھے جو کھڑے ہو۔ سبحان اللہ۔ سمجھ نہیں لڳی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رب نظر آندا ہے، اٹھی کے قیام وچ جو کھڑے ہو۔ آکھو نہیں آندا۔ سائیں نظر نہیں آندے، لیکن اٹھی، توجہ فرما، ادب کر، جے رب واسطے اٹھینے تے سانوں ݙسیا کہ اٹھی بڑے۔ واہ واہ، واہ واہ۔ توجہ فرما۔ ذرا غور تے کرا لو، ڳل تاں ساری سرکار دی۔ بے شک۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ فرماؤ میرے پیارے محبوب دے غلامو، ذرا غور تے کر۔ میں عرض کردا پیاں حضرت پیر سید خواجہ نصیر الدین نصیر گولڑوی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رحمت اللہ تعالیٰ علیہ دا مینوں شعر نظر آ ڳیا۔ شعر یاد آئے۔ آپ فرماتے ہیں، لوگ کعبہ کو سجدہ کرتے ہیں، کعبے میں کچھ ہے۔ بے شک۔ جیڑھے جاڳدے بیٹھے تے سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لوگ کعبہ کو سجدہ کرتے ہیں، کعبے میں کچھ ہے۔ 13 رجب مولا علی کی ولادت بھی کعبے میں ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک، سبحان اللہ۔ لوگ کعبہ کو سجدہ کرتے ہیں۔ واہ، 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 واہ۔ کعبے میں کچھ ہے۔ سبحان اللہ۔ لوگ اشک بہاتے ہیں، غم میں بھی کچھ ہے۔ بے سبب کوئی کسی پہ نہیں مرتا اے نصیر، لوگ ہم پہ جو مرتے ہیں، ہم میں بھی کچھ ہے۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مسلمانوں، میرے پیارے محبوب دے غلام، ذرا غور کرسو۔ فرمایا، کعبے نوں تکݨا وی عبادت ہے تے علی نوں تکݨا وی عبادت ہے۔ الناظر إلى علی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، آپ مولا علی سئیں نوں ایویں تکی جاندن، ٹکٹکی بن کے۔ ام المؤمنین اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، آپ عرض کردین، بابا خیر ہے، اڄ بار بار علی دے چہرے نوں تکی جاندے؟ سبحان اللہ۔ آپ فرماندن، پتر عائشہ، حضور دا فرمان ہے، علی دے چہرے نوں ویکھݨا عبادت ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں تاں عبادت پیا کراں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ فرما۔ مسلمانوں، میرے پیارے محبوب دے غلاموں، ذرا غور کرسو، توجہ فرماسو۔ فرمایا، کعبے نوں تکݨا وی عبادت، علی نوں ویکھݨا وی عبادت، اے اللہ دے پاک قرآن دی زیارت کرݨا وی عبادت، اللہ والے دی زیارت کرݨا وی عبادت، اماں بابے دے چہرے نوں ویکھݨا وی عبادت۔ سبحان اللہ۔ میں پنج چیزاں عرض کیتیاں۔ تے علی کون ہے؟ حضور ارشاد فرماندن، من أحب عليا فقد أحبني۔ سبحان اللہ۔ من أحبني فقد أحب الله۔ فرمایا، جیں علی نال محبت کیتی، انہیں میرے نال محبت کیتی۔ جیں نے میرے نال محبت کیتی، انہیں اللہ نال محبت کیتی۔ فرمایا، جیں نے میرے نال، علی نال بغض رکھیا، انہیں میرے نال بغض رکھیا۔ جنہیں میرے نال بغض رکھیا، انہیں اللہ نال بغض رکھیا۔ اللہ اکبر۔ توجہ ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ غدیر خم دا مقام ہے، حضور تشریف لایا ہے۔ اے حج کیتا نے، آخری حج ہے، حجۃ الوداع۔ واپسی مڑن نا، رستے اچ ہک کھوہ ہے، اوندا ناں ہے غدیر خم۔ جیویں ساݙے کول کھوہاں دے مختلف ناں ہن نا، اوں کھوہ دا ناں ہے غدیر خم۔ سائیں رکن، پڑاؤ کیتے نے، 1.25 لکھ صحابہ کرام کوں نال ہے۔ سبحان اللہ۔ حضور دے غلام نال ہے۔ اور آپ نے سݨے کجھ بندے علی سئیں دا گلہ پئے کرے۔ اللہ۔ آپ نے منبر بݨوائے، آپ منبر تے تشریف فرما۔ آپ نے اعلان کیتے، آپ نے فرمایا، میرے غلامو، تہانوں پتہ ہے علی کون ہے؟ سبحان اللہ۔ تہانوں پتہ ہے علی کون ہے؟ حضور ہتھ پکڑ کے آپ نے ارشاد فرمایا، لوگو، من كنت مولاه فعلي مولاه۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، جیندا علی مولا، اوندا میں مولا۔ سبحان اللہ۔ جیندا میں مولا، اوندا علی مولا۔ سبحان اللہ۔ فرمایا، لحمك لحمي، جسمك جسمي، دمك دمي۔ سبحان اللہ۔ اچھا، ایک بات کرے نا، تہاݙے کلیجے ٹھرسن۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پڑھدے میں جہانیاں پیر پہنچݨے۔ ماشاءاللہ۔ اتھے 12 وڄے ختم تھی، میں وت آوݨا 1 وڄے تہاݙے کول۔ سبحان اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، غور کرسو، ایک ڳل کرے نا، حضور تشریف فرمائے تاکہ بات واضح ہو ونڄے۔ توجہ، توجہ پوری رکھائے۔ حضور تشریف فرمائے، اور حضور دی بارگاہ وچ عرض کیتا ڳیا، سوہݨا، اے تاں فرماؤ تہاݙے بعد افضل کون ہے؟ سبحان اللہ۔ جاڳو، جاڳو تھوڑا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تساں جاڳ پو نا تاں بسترے چاوݨ دی لوڑ ہی کائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ ماشاءاللہ۔ یاد رکھائے، جتنے پروگرام ہیں نا، انگریزاں دے پروگرام ہیں۔ بے شک۔ حق مسلک اوہو ہے، شاہ رکن عالم نوری حضوری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بہاؤالدین زکریا ملتانی والا، اے بابے فرید والا، خواجے فرید والا، اے مہر علی والا، سبحان اللہ۔ تے سید مشتاق والا۔ سبحان اللہ۔ واہ واہ، سبحان اللہ۔ پر اللہ نے جو فرمائے، اگر اپݨے ایمان تے پہرا ݙیوݨے، اوہو مسلک رکھے جیڑھا سید مشتاق بخاری والا، انشاءاللہ قبر اچ بعد اچ جاسی، حسین دا نعرہ پڑھسی۔ بے شک۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ اے سارے جیڑھے بسترے تے ݙاڑھی آٹومیٹک سارا کجھ، اے انگریز دا پروگرام ہے۔ انہاں تے مسلماناں نوں آپس وچ لڑاؤ۔ توجہ ہے؟ انہاں دے سینے دے وچ عشق مصطفیٰ کڈھو۔ نہیں، توجہ فرما، سب کجھ سائیں توں قربان۔ توجہ فرما۔ سائیں توں قربان۔ اچھا، میں جیڑھا آخری بات کر رہا ہاں۔ سبحان اللہ۔ ہݨ اے تاں فرماؤ، تہاݙے بعد افضل کون ہے؟ سبحان اللہ۔ حضور ارشاد فرماندن، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ سبحان اللہ۔ ڳل سچی، توجہ دسو۔ عرض کیتا، سوہݨا، انہاں توں بعد؟ آپ نے فرمایا، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ اتنے تک حضور دی لخت جگر۔ سبحان اللہ۔ حضور دی دھی آ رہی۔ پاک سائیں کول پئی ہے۔ سبحان اللہ۔ ابا حضور تے علی۔ جاڳ علی۔ علی۔ سبحان اللہ۔ آپ نے پکڑ کے سینے نال لائے، پیار فرمائے۔ آپ نے فرمایا، پتر، میرے کول پچھیا ڳیا، تہاݙے بعد افضل کون ہے؟ سبحان اللہ۔ تہاݙے بعد افضل، میں آکھیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، منݨ والے، سبحان اللہ، بے شک، بے شک۔ تے انہاں توں بعد حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ پتر، میرے کول اے پچھیا ڳیا ہے تے علی تاں میری جان ہے۔ میری جان ہے۔ علی تاں میری جان ہے۔ لحم کا لحمی، جسم کا جسمی، دم کا دمی۔ سبحان اللہ۔ فرمایا، علی دا جسم میرا جسم، علی دا خون میرا خون، علی دا گوشت میرا گوشت۔ سبحان اللہ۔ سبحان اللہ، بے شک، بے شک۔ سمجھ لڳی ہے؟ اچھا، توں پڑھدا کھڑا ہوویں نماز۔ تے آخری بات، نماز پڑھ رہیا، منہ کیڑھے پاسے ہے؟ کعبے ول تکڑا ہے۔ عبادت ہے نا؟ تے قرآن دی تلاوت کریندا کھڑا ہوویں۔ عبادت۔ عبادت ہے، توجہ ہے؟ تے حضور دا فرمان ہے، توں پڑھ رہیا ہوویں نفل۔ آہا، سبحان اللہ۔ تے سݙے اماں۔ ہائے، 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 ہائے۔ وت کے کر؟ اگر جے فرض پڑھ رہیا ہوویں تے سݙے سرکار سݙن، ول کے کریں؟ پر میں فرض پڑھ رہے، حضور سݙن نا، فرض چھوڑ ݙے۔ چھوڑ ݙے۔ اللہ، اللہ، اللہ۔ حکم ݙیوݨ کم کر کے آ، جتھوں فرض چھوڑا نہیں نا، اتھاں شروع کر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ساری۔ سرکار۔ فرمایا جے نفل پڑھدا پیا ہووے، اماں سݙے، نفل چھوڑ ݙے، پر اماں دی ڳل سݨ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ رب العزت عمل دی توفیق۔